تے ویور تساں ݙیہدے پئے ہو، میں آیا تاں بازار۔ تے ویور میں اڄ آیا تاں بازار، تے بازار کیا کرݨ آیا تاں، تے ودے ہی پیدل ہاں۔ میں آیا ہاں ویور ویڈیو اپلوڈ کراݨ، تے اتھاں میرے کول ݙوجھا ݙینہہ ہے سارے گاؤں دے وچ جنہاں ویڈیو اپلوڈ the net work دی خرابی ہے۔ میں شہر پہنچ تے ڳیا تے سب توں اے ڳالھ اہم ہے کہ میں بغیر موٹر سائیکل توں آیا، تاں وی میرا اتھوں دوست آندا پیا تے اوندے نال میں آ تے ڳیا۔ تے لیکن اتھاں ویور اے کہ بارش اڄ بݨی کھڑی ہے تے ودے ہی میں اڄ فیروزہ شہر پیدل وداں تے نیٹ ورک اتھاں وی بالکل ہی سلو ہے۔ تے ویور ݙیکھ سڳدو کہ اڄ جھڑ وی کافی بݨیا ودے تے 1 گھنٹہ، 1.5 گھنٹہ میرے کوں لڳ ویسی۔ او ویور بارش وی ہلکی ہلکی آوݨ پئے ڳئی ہے تے میرے کوں ہݨ کتھیں ڄلݨا پوسے، ٻاہوݨا پوسے۔ اڄ ویور میرے کولے موٹر سائیکل وی کائنی، میں پہنچ ڳیا ہاں ریلوے اسٹیشن کولے۔ اے سامݨے کھمبا اے نظردا پئے، ہک کھمبا ہو ڳئی تے پر اڄ میرے نال ذرا جیہا برا حال تھیسے نا، او تاں ہݨ بس اللہ سئیں ڄاݨدے کہ اڄ ہݨ بارش وی سٹارٹ تھی چکی ہے ہلکی ہلکی، تے میں موٹر سائیکل تاں بالکل کائنی چھکی ودا، ݙیہدے پئے ہو پیدل ٹردا ودا سویر دا۔ اے صرف ویور ویڈیو اپلوڈ کرݨ واسطے، کیونکہ کل ہک ݙینہہ، کل مثلاً کل دا ہی نیٹ ورک بند تھئے، تے اڄ ݙوجھا ݙینہہ کوں نیٹ ورک اساݙا ٹیلینار دا نہیں چلدا پیا۔ تے ہݨ آیا ودا میں بازار۔ تے ویور میں ہݨ پہنچ ڳیا ریلوے اسٹیشن تے۔ اے اڳوں سارا بازار ہے، توں ریلوے اسٹیشن توں ٻاہر۔ تے اڄ ویور جمعہ مبارک دا ݙینہہ ہے، تے اڄ انشاءاللہ تساں کوں اپݨا گاؤں وچ ونڄ تے جمعہ پڑھسوں، کیونکہ اساں دھمسوں پوسوں، اپݨے کپڑے نیو پیسوں، تے جمعہ اتھیں ڄل تے پڑھسوں۔ ویور میں کوئی جگہ لبھ گھناں نیٹ ورک والی، جتھاں نیٹ ورک دے سگنل ٹھیک آندے پئے ہن، تے ولا اتھاں ٻاہساں تے ولا تہاں کوں ملسوں۔ اساں حالی ڄلدے پئے سے نیٹ ورک والی کوئی جگہ لبھینوں، تے ولا اتھیں ملسوں تہاں کوں نال۔ حالی میں اتھاں ریلوے اسٹیشن تے وداں، او فیروزہ کراس کریساں تے ولا تہاں کوں ݙسیساں کہ میں ہݨ کتھ پہنچ ڳیاں۔ اے سے سارا فیروزہ شہر، اے فیروزہ شہر دا اسٹیشن ہے تے اے بازار ہے۔ تے ویور کجھ سارے فیروزہ شہر دا سین ہے، ماشاءاللہ۔ اڄ بازار ݙیکھو ماشاءاللہ سجی کھڑی ہے، جمعہ ہے تے گڈ نیوز اے ہے کہ میری ویڈیو اپلوڈ تھی چکی ہے تے ہݨ انشاءاللہ بارش وی رک ڳئی ہے تے ہݨ بارش کائنی آندی پئی، دھپ نکلی ہے تے میں ہݨ ٹردا وینداں واپس گھر تے ݙیکھدوں اڳوں کوئی موٹر سائیکل لبھیندوں، اگر کوئی لبھ ویندے تاں چائی ویندے تاں مہربانی ہے۔ تے ولا ملسوں ویور گھر ڄل تے۔ ہݨ اتھیں اس ٹائم کتھاں ودے، حالی میں ویور پل کولے وداں۔ ویور ولا میں اسٹیشن کولے ہݨ پہنچ ڳیا ہاں تے اتھوں ہݨ کراس کریساں اپݨے گھر دے۔ ادھے گھنٹے بعد میں اس لوکیشن تے پڄاں۔ تے ویور ادھا گھنٹہ میں ٹردا رہ ڳیا تے ہݨ پہنچݨ والا اپݨے چک۔ 10 منٹ دا سفر ہے، اڳوں ٹردا وینداں، حالی منہ شونہہ دھویندا وینداں تے پڄدا ہی وینداں۔ تیاری کر گھنوں اساں دھاں پہنچ تے ہݨ آن تے میں 10 منٹ ٻیٹھاں تے کھڑے تے چھاں تلے ٻیٹھاں تے ولا ڄلدوں جمعہ پڑھݨ دا۔ تے جمعے دی تیاری میں تھی ڳئی ہے تے ہݨ ڄلدے پئے سے جمعہ پڑھدے سے، ڄݨ گھنٹہ رہ ڳئے، 1 گھنٹہ ٹائم تے ڄلدے سے، حالی کجھ ویڈیو بݨیندے سے۔ ڄلدے پئے سے ویور کجھ دوست جمعے دی تیاری کریندے پئے تے ہنیں ڄلدے پئے سے، ہنیں کوں ملدے سے تے ہنیں دے نال وی تساں کوں شاید ملوں۔ نظر آ ڳئے تاں شاید ویڈیو بݨوایا نے تاں ملوا ݙیسوں، نہ بݨوایا نے تاں ولا او تاں ولا آپاں تاں بݨیسوں نا سہی۔ آپاں تاں ویڈیو بݨاوݨی بݨاوݨی ہے۔ تے اڄ موسم کجھ اچھا بݨیا ودے، ݙیکھ سڳدو ویور جھڑ بݨیا ودے۔ اچھا تے ویور جنہیں کوں میں سݙݨ ڳیا او تاں میں کولوں پہلے ہی آ کے ڳئے نے مسیت۔ تے اڄ ویور جمعہ مبارک دا ݙینہہ ہے، ماشاءاللہ ہلکی ہلکی پھنگار وی تھیندی کھڑی ہے، کیونکہ میرے وائٹ کپڑے ہن، چٹے کپڑے ہن، تے ایں واسطے بارش دا پاݨی نہیں نظردا پیا۔ ماشاءاللہ ویور ٹھڈا ݙینہہ بݨیا کھڑے۔ تے ڄلدے پئے سے ہݨ جمعے تے، تے جمعہ پڑھدے سے ولا تساں کوں ملدے سے۔ ݙیہدے پئے نا ویور، اڄ ݙٹھے سارا ݙینہہ اڄ ایویں چھاں رہ ڳئے۔ تے ڄلدے پئے سے۔ ٹائم تاں 20 منٹ پئے نے تے لیکن ویندے پئے سے قوالے تے اتھے تقریراں وغیرہ سݨدے سے، 10-20 منٹ اللہ دے گھر ہی بندہ ٻاہوݨا چاہیدا ہے۔ تے ویور ماشاءاللہ اساں مسیت تے پہنچ ڳئے سے۔ اے سامݨے میرے چاچو ہوݨی ویندے پئے نے۔ تے ڄلدے سے اساں ہی پہنچ ڳئے سے۔ حضرت سیدہ فاطمہ الزہرا کپڑے گھن گھدے، اپݨی اولاد کوں پوائے نا جیڑھے ویلے، ولا حضور سئیں تشریف گھن آئے۔ اڳوں میری طرفوں جمعہ عالمی روز مبارک تھیوے۔ ویور میں اتھوں جمعہ پڑھ تے آیا ہمی، تقریباً 2:30 وڄے دا گھر واپس ول آیا ہمی تے سم پیا ہمی۔ ہݨ تقریباً 3:30 the time تھیندا پئے تے میں ویڈیو ایڈیٹنگ وی کرݨی ہے تے اتھیں کریندے ہیں ویور اڄ دی ویڈیو دا اینڈ۔ تے امید کروں تہاکوں اڄ ساݙی ٹرݨ پھرݨ والی ویڈیو، اپلوڈ کرݨ والی ویڈیو اڄ اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔